يا بعد قلبي نجيكم بمسخرة أخو القحبة طيز الحدث لعزام الدرعاوي، مدري أخو القحبة فرعون بن درعا. تعال استلم ولك اخو القحبة. دي نار نار نار، وإيري على بنات العقرب ابن الريف يقدح الشراب. والعباس لسلخ بكس اختك لرغيف، ها ولد القحبة كمل عير بنسوانك. اخو بلعت العير والله لا ميت لك نسوانك، لا اشمط ايري بنص بيتكم يا ابن الجواد. تعال استلم ولك اخو المنيوكة والله لا نيش لك نسوانك. يلا شي اكيد ما غيره رافع لكم هذا المايك العزام الدرعاوي النسخة الاصلية الملقب. وحق الله لا تحش بكس اختك الهوية، كمل عيري بكس اختك لك جواد، صوت اختك ارجل من صوتك، يلعن طيز امك جواد. باب ارتباك فرعون ابن درعا. تعال استلم ولك اخو القحب عقرب ابن الريف، فكرت عقرب ابن المدينة لانيك اختك بنص المدينة. تعال ولك اخو القحبة، دخلة تدخل مثل الانفجار. عيري بكس اختك تقول قحبة وعم تولد، يلعن طيز امك كمل يلعن نسوانك. لنيك اخت عقرب ابن الريف بنص الدار. تم دخول العزام ابن وادي الذئاب، لنيك امك ورا الباب لا. هون بدي اعيد كلمة الباب، اسمعوا. الذئاب لنيك امك ورا الباب لا تدفع طيز اختك شوية. سمعتوا؟ هون قال الباب، وهلا هون بدي اعيد عيري بكس اختك جواد. اختك وقطع بزازها بالسكين، لنيك اختك فوق الباب لنيك خواتك تحت الباب. لك عيري بكس اختك على اخت تدخلك تجاوب براس الايري ابن القحبة، يلعن طيز اختك جواد، مسخرة بمسخرة، كس اختك كيف بدي عبرك ولك ابن القحبة، اقبع يلعن كس اختك.